هو فقير چيو جي تون وهين ته وهه جن ته آئون وهان. فقير قادر ۾ چيو آئون جوان آهيان وهان ٿو. ٺيڪ آ. انهي تي پاڙي جا گرم ٿي پيا. ٻنهي فقيرن تي. قادر ۽ مٺي تي. ته اهو ڪير آ ڪٿي رهي ٿو ڪيڏانهن ڌيء اڇلين ٿا. صحيح آ. مريدي ٿوري ٺيڪ آ پر ان ڳالهه کي ڪن ڪونه ڏنو. هو فقير روانو ٿي ويو. درگاهه ڏي ٿورا گهڻي ڏينهن ويلا ڪري پاڻ اتي اڃا رسڻ وارو ته پيسين با ٿيا. اڳ منجهه چيو جيڪي دروان بيٺا ها ڪامي. پاڻ چيائون اسان وٽ اڄ فقير اچي ٿو هڪڙو مهمان ان جي روڪا روڪي نه ڪجو. پهرين پاڻ انهن کي ٻڌائي ڇڏيو ٻڌائي ڇڏيو فقيرن اڳ کي. اڃا رسيو نه آهي. اڇا اڇا اڇا. پيسين چيو اسان جو هڪڙو فقير اچي ٿو ان کي روڪا روڪي نه ڪجو. انهي کي ڇڏجو اسان ڏي هليو اچ. اڇا مرشد سبحان الله. ڪريم اڳ ۾ اعلان ڏنو. ٿوري دير ٿي فقير اچي ويو. فقير اڳي محبوب جي حڪم ۾ بيٺا. فقير کي اڳتي وٺي هليا آهن. ٿورڙو مرشد هليو پيسين اڳيان سمون اچي ويو. اڇا. مرشد ڪريم مليو آ. اتي درگاهه تي پاڻ ملي پاڻ چيائون، فقير توهان جي نياڻي اسان کي قبول قبول، پر اسان سڀ ڪنهن جي نياڻي گهرائي هتي شادي ڪندا آهيون، توهان جي پنڌ جي ڪري هاڻي اسان کي اتي اچڻو آهي. سبحان الله سبحان الله. توهان پنڌ ڪيو آهي انهي جي ڪري هاڻي اسان کي اتي اچڻو آهي. اتي اچڻو پئجي ويو. اتي اينداسين. پر فقير هڪ ڪم ڪجان، جو به آن جو سوڻ ساٽ جو به هجي اهو تون ڪجان. ها جيڪي اڳي ماڻهو سوڻ موڻ ڪندا هئا. ڪندا هئا چوندا هئا هاڻي ته چون ٿا فقرا اڳي ائين ڪونه هو. پاڻ فرمايو متان هو ڪندا هجن ته پوء انهن کي منع نه ڪيان. منع نه ڪن. پاڻ چيو فقيرؤ جي جو آن جو جيڪو به سوڻ هجي نه اهو اسان کي ڪجان. اسان توکي تاريخ ڏيون ٿا. انهي تي تون ڳوٺ هل اسان اتي رسون. اڇا. مرشد ڪريم اتان تاريخ ڏني آ. فقير روانو ٿيو آ. فقير اتي آيو آ. مانڌلي شريف فقير سان ڳالهه ڪئي ۽ چي مٺي سان مرشد ڪريم پير واري پٽي ڪري چن انهي جاء تي پيسي لٿو آ پڙ ڄڃ سمهي وئي آ اتي خبر ها هينئر پاڻ اتي ڊوڙندا آهيون ڊوڙندا آهيون ته اها خبر ڪري آيا جيڪا هڪ ٻن کي ٻڌائيندا آهن نه. ها ها جيڪو خابرو ويندو آ ها ڄڃ چوندا لهي ته لٿي ڪهڙي ويٺي آ. ڳالهه آ ڇا آهي ته اسان هي هيرن جوان جا واپاري آهن ها آيا ها باٿيائو چڙهيو آ شهر تي ها پوء اهي ڳالهين ڪري ڳالهين ڪندا سڻائيندا آهن هم. تڏهن اها سڻائي مرشد کي اها خبر چيو ڪيائون پاڻ اتان وري سوار جي ٿيا ته جي پاڻ خوشيء منجهان اتان سمند کي ڊوڙايائون. هم. تروڙائي انهي ڀٽ مٿي اوريا جهلي پاڻ کي جذبو اچي ويو پاڻ چيائون فقيرو!